فردوس الرحمن ظلال فردوس الرحمن الله سبحانه وتعالى أن أنت لما زير سلاق الرالم تعلق مسقانا يقبو. بارك الله فيكم. يقول الله عز وجل في كتابه الكريم: يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. الله سبحانه وتعالى بتكبر القرآن انده لنا: يا أيها الذين آمنوا، هذا نداء من رب العالمين لجميع عباده المؤمنين. الله سبحانه وتعالى مؤمنوችን በዚህ አያት ለይቶ ይጠራቸዋል። يناديهم بأخص الأسماء إليهم. هذا نداء من ربي الذي خلق السماوات والأرضين. إيه تعلق هنا ترينو. لو قيل لك يا عبد الله إن ملكا ما يناديك باسمك وأخص الأسماء إليك فكيف فرحك بذلك؟ እንዴት ነው ደስ የሚልህ? በጣም ደስታ ይሰማሃል። الله سبحانه وتعالى بتكبروا قالوا إن أنت مؤمن وشوي بلو يترانال. يقول ابن مسعود رضي الله عنه وهو أحد كبار مفسر الصحابة: إذا سمعت الله يقول، الله سبحانه وتعالى سلك سماه إلى الله يتعلق مفسر ابن مسعود رضي الله عنه: يا أيها الذين آمنوا سير الله أنك سماه فأرعيها سمعك، لبن سته تكرة درقه عدام طلال مالتنو. مكنايتهم يا أيها الذين آمنوا كملوا بها ميمطاو ነገር فإما أمر أمر الله به، الله سبحانه وتعالى የሚያዝበት የሆነ ነገር ነው፣ ጥሩ የሆነ ነገር ነው። ወይም وإما شر ينهى الله عنه፣ ወይም መጥፎ ነገር ነው الله سبحانه وتعالى ከሱ የሚከለክለን የሆነ ማለት ነው። በዚህ አያት አላህ ምን ይላል? يا أيها الذين آمنوا اتقوا الله، እናንተ በአላህ سبحانه وتعالى ያመናችሁ ሙእሚናቶች ሆይ አላህን ፍሩት ብሎ ያዘናል ማለት ነው። لأن التقوى رأس أمر كل شيء، የሁሉ ነገር ቁንጮ የሁሉ ነገር ዋናው ምንድነው? አላህ سبحانه وتعالى መፍራት ስለሆነ ማለት ነው። لأن الميزان الحقيقي عند الله هو التقوى. الله سبحانه وتعالى በመፍራታችን ልክ ነው አላህ ዘያለን ደረጃ إن أكرمكم عند الله أتقاكم. الله سبحانه وتعالى زي كنانت يتلاقى سومالت الله يمي فرانو إلى الله سبحانه وتعالى. كذا ما تقتلوا من إلال ولتنظر نفس ما قدمت لغد. عندي نفس تملكت لنقى أسقدمتشون لنقى الآخرة بيتها من سرتش الله بلا عندي نفس راسا تمرمر إلال. يقول ابن كثير رحمه الله في تفسير هذه الآية: حاسبوا أنفسكم قبل أن تحاسبوا. راساتشون منمروا እምን ላይ ነን በሉ። እኛ ምንድነው ያለን ነገር አኺራ ስንሄድ የምንገናኘው የምናገኘው መልካም ነገር ምንድነው ብላችሁ አላህ ዘይ ከመቆማችሁ በፊት ራሳችሁን መርምሩ ይለናል ማለት ነው። ሐሲቡ አንፉሰኩም قبل أن تحاسبوا وانظروا ماذا ادخرتم لآخرتكم وانظروا ماذا ادخرتم من أعمال صالحة يوم عرضكم ويوم لقائكم مع رب العالمين. الله سبحانه وتعالى زي سنገናኝ የምናሳየው ስራ ምንድነው? وقل اعملوا فسيرى الله عملكم ورسوله والمؤمنون عند الله سبحانه وتعالى. ነገ يوم القيامة الله የምናሳየው ስራ ምንድነው? وتنظر نفس ما قدمت لغد سماه بغد نجنا على الله سبحانه وتعالى. العرب تكني شيئا مستقبلا بالغد كما يقال كل آت قريب. ማንኛውም ወደፊት የሚመጣ ነገር ቅርብ ስለሆነ አላህ Subhanahu Wa Ta'ala አኺራ ምን ብሎ ሰየመው? غد ነገ ብሎ ሰየመው ማለት ነው። ስለዚህ ለነጋችን ምን አስቀድመናል? ለነጋችን ትናንት አይደለም የምናስቀድመው፣ ለነጋችን ነገ አይደለም የምናስቀድመው፣ ለነጋችን ዛሬ ነው የምናስቀድመው ማለት ነው። ማመضافات ያለፈው አልፏል። መልካም ከሰራ አላህ እንዲቀበልህ ዱዓ አድርግ፣ መጥፎ ተሰራ ደግሞ ወደ አላህ ተወብት ማለት ነው። ዛሬስ ለወደፊት የሚመጣው ነገር አታውቅም። ወልሙአመሉ ገይቡን ወደፊት የሚመጣው تموت تدان متاقو نجر يلم ولك الساعة التي أنت فيها لا أنت يتشي يالتشي أهون يالله باتن جزي بملكام نجر متاقم اللب مالتنو. يقول حسن البصري رحمه الله: يا ابن آدم إنما أنت أيام كلما ذهب يومك ذهب بعده. أنت مالتك أننا لليثنا
ቀንና ሌሊቱ በሄደ ቁጥር ወጣትነትህ ይቀንሳል፣ እድሜህ ይቀንሳል። መልካም ነገር ማስቀደም አለብህ ማለት ነው። ብዙ ነገር ይቀንስብሃል ማለት ነው። ዑመር ኢብኑ አብዱል አዚዝ ምን ይላሉ? الليل والنهار يعملان فيك ሌትና ቀን ባንተ ላይ ይሰሩብሃል። فاعملان فيهما አንተም በነዛ ውስጥ ስራባቸው ማለት ነው። ሰሃቦች እንደነበሩ ጊዜያቸውን ሲጠቀሙ በመልካም ነገር አንድ ቀን አላህን ሳያስታውሱ ያሳለፉበት ጊዜ ይለድሙ ነበር። يقول ابن مسعود رضي الله عنه ما ندمت على شيء ندمي على يوم نقص فيه عجلي ولم يزدد فيه عملي እንደ አንድ ቀን እኔ ተጸጽቼ አላቅም ይላሉ የታላቅ ሰሃቢ። ያ ቀን ምንድነው? غربت فيه شمسه ፀሐይ የገባችበት የሆነ ቀን እኔ አላህን ሱብሃነሁ ወተዓላ ሳላስታውስ አላህን ሳልዘክር መልካም ሳልሰራ እድሜ ቀንሶ አጀሌ ቀንሶብኝ መልካም ስራ ሳልጨምርብኝ እንዳለፈ ቀን እንደዚህ ቀለድም ያላቅም ይላሉ ማለት ነው። ስለዚህ ምንድነው የሰራ ነው ብለን ራሳችንን ገምግመን ለነጋችን ማስቀደም አለብን ማለት ነው። ወተቁላህ አላህን ፍሩ። هذا توكيد الثاني الاول ለመጀመሪያው ተውኪድ ነው ማለት ነው። ان الله خبير بما تعملون አላህ Subhanahu Wa Ta'ala በምትሰሩት ስራ በምትሰሩት ነገር ሁሉንም ያውቃል ማለት ነው። መልካምም ሆነ ጥሩም ሆነ ማለት ነው። لا تخفى عليه خافية በሱ ላይ ምንም አይደበቅበትም። ስለዚህ ለነጋችን ምን አስቀድመናል? ለነጋችን ምን ሰርተናል? ነገ ምንድነው የምገናኘው ብለን ራሳችንን መገምገምና ለነገ ጥሩ ነገር ማስቀደም ይኖርብናል ማለት ነው። هذا الذي أردت أن أذكركم به وأبشركم أن الدعوة السلفية في ولو على خير وعلى أمام. وآخر دعوة الحمد لله رب العالمين وجزاكم الله خيرا على حسن استماعكم وحضور